طلعني معقل. جرب كوبرا امباركس امباركس اي كم باك ان ا بيت اوكي رجعوا جو اي هيت اي لونج تو باي اطلع لبر اطلع اطلع لبرا قالوا اي كم باك اتنق بلك اتنق بلك استنى تخيل دخول تعيش زي خروجه هي بكش تسخيلها الدنيا مسيبه هي الدنيا سايبه يعني وقت اللي تحبوا تشوفوني تشوفوني وقت اللي تحبوا تلعبوا معايا تلعبوا معايا وقت اللي تحبوا تعجنتوا مش على كيفكم اني صاحبه القرار اني بس والباقي خاص صاحب القرار فقط معاعش والله العظيم معاعش ناقصني كان الشتوي نمشي خوفيا باي هيه ويني شخصيتك يا زعبطة ويني شخصيتك يا طفلة ويني شخصيتي مشيت في الحظية اقسم بالله اوه هاي كورا انتناسيا listen to me tell you me I don't sleep yesterday and today so I need you to forgive me please I'm sorry forgive me Fergus? Yes, I need to wake up. I need to you give me an nation pergination city decoration. What's that? Why you don't sleep? Wallahi I don't sleep because my heart is broken. Why you hurt it? My love, William, he don't come in my love for days now, and I'm really so nervous. Oh my God, what's that? I just heard some word, but another word I don't understand that. Just I only heard the heart is broken. Why you do like this? Oh my God. Nice. You too, you don't sleep? Oh, today I'm sure to sleep. 5 hours? من وقت اش ترقد لنا وندخل تيك توك حال لايف افري داي يو اوب لايف واش تحب ترقد بنات الشيرات الف ما توصلش الشيرات الف لمده نص ساعه لونج برودكاست سلو فيرفر قرقس يس توداي بلو واو اميزنج ذيس از كامرايا I'm sorry. This is Kamaraya. A t-shirt. Yes, I know t-shirt. Kamaraya. Kamaraya? What's that? I don't know what Kamaraya is. Okay, Harir is Harir. Harir is Kamaraya. Just a t-shirt. I'm from English, especially in English. I'm sorry. Silk. Ah, it's not silk. It's not silk? Yeah, it's not silk. القمراء اسمه سلك؟ Yeah, soft. كان soft and just man. جدك انت وتفادلك ولا تفادلك ولا تحكي بجدك وتفادلك ولا تحكي بجدك. Just cotton. Cotton. Ah, this is cotton. Yeah, cotton, yes. Me, this is silk. Is your t-shirt is silk? Yes, me, I just, my all my t-shirt is silk. Yeah, cotton. But you has a printing on the silk, 어떻게지? Yes. Oh, how? Yes. That's really high skill. عارفين جدا يا بنت شكون؟ والله كان صرح النهار وقول إني بنت شكون ما تشوف الناس كلها تبدأ تتريق الكل دي. How are you today, Coco? I am good today, Tutu. Me too, I'm please, really please good. Please ask me again, Okay, how are you today? I am good today. Thank you, soft, close입니다. Everyone is not mission, low mission. أهم حاجة اللقطة السينمائية. Low the moment. Yes. أهم حاجة عندي اللقطة السينمائية. Nike? Yes, Nike. أنا Oh, how to say in your country? لا تعرف أحس. Coco. Nike. In Korea, Nike. توما Nike وإحنا Nike. Yes, we are Nike. Nike, yeah. They are Nike. فهمت شو يقولوا لها معناها عنا معناها على ستة تبدأ. Why Nike?
Why Nike? I don't know, just the Korean pronunciation, just Nike. Look, Mike, Mike. Why you say Nike? Why? Because maybe last letter is E, and because like Nike. No, Taiyu, no, sorry, excuse me, but I say it in Korea, you don't know English, please. You don't know English, all Korea boys. What Nike, ala kifak huwa? No, it's just different. It's different. It's different? Okay, and Adidas what? Adidasi? Adidas. Ah, and Pull&Bear, Pull&Bears. Pull&Bears. Wow! Oh, no. Oh, oh my god! Wow! Amazing! Cool! It's American! Oh, oh my god, everyone watch out! Oh my god! Wow! Oh my god! So amazing! Wow, thank you so much. Wow. اسلام شكرا شكرا حبيبي على باك باك شكرا باك باك عندك باك وجاي تتفرج في اللايف بانشمنت نمبر 1 كمان دورتشن غابانا دوتشي غابانا يس دوتشي واو لسن الميكانيك لسن ذيس از ماريج هادي تخرب كنت اسمع Korean, I didn't know. Or I was just saying it in Korean. Oh. What's that? Yes. Okay, well, sorry. I didn't know. حبيبتي شكرا جزيلا بحبز اسلام بحبز لوين مونيكا مونيكا بجهربي بلي اسمك. لكم اسمك. Cool. Yes. Give me your punishment. Give me خذ راحتك. Punishment? أنا الحم وانت القرضة خذ راحتك I just played a song and you dance please I dance yeah K-pop music play and you dance okay let's go طب عمري رقاصة عن تايو Let's go, Coco. Thank you, Coco. 고맙습니다. Thank you, Tutu. Wait, Tutu, you wanna go? Wait, where you wanna go? Wait. Oh wait. What's that? تن نقعد ثقة محلة قاعدة أنا قاعدة بجرب يخش مش تعب تقعد تشتحنها بعد يشتحن إن إحنا على الأقل خير. Oh. رأس لهنير وصلصاك. يا تيا. واحدة معاش. شتوية معاش. تمام. We play with hard punishment. Punishment. But every time you lose, Cobra, you never do punishment. Hey, اسمع هاي ما نسمح لكش. I don't accept you. ما عاش تعود هذه every time I lose. اسمعني. You're a liar. هي بختاني عا. نقلب هني طب ما عنديش ولا هي عندي. اختاني تفهم ما. تعدى من تيدي كتحب. أما تبلانجا خطر عندي. Yes. وربطة. Thing is tunnel or not. Sorry. My love. My love, wait, please, my love, where he go now, wait. Your boyfriend? Barak. عيب عيب قدام الناس عيب. أقضوا حوائجكم بالسطران يستر ستايرك إن شاء الله. تعدي. Yes. ركزوا كيكة. Welcome back, Penny. That's right. مشي عاد. هاي مشي. هاي سكر جيبة. سوري بلي سوري this is ظروف المباشخ ظروف المباشخ I'm so sorry this is not my boyfriend this is my love oh yeah just I love this boy but he's not my boyfriend just love وبر الحقيقة يعني لسه ما تقدم تيانجين is not مزنزن I can't invite for them تيانجين
Wait. Sorry, guys. I invite now. Sorry. And Chitwiya, I don't forget what you say. Yeah. Every day you lose. Today is your day. You and this boy. هذا بحكوا فيا بحليكم بشبكم ما جينا عفوا كده الحاجة في الوجه ضايع الحاجة في الوجه تغضروليا بنيت لازم نجيب محزم لازم حد نتحزم بيه her brother yeah I know what you know who say for you my brother oh my here so many family this is my brother this is my father he is my sister he is everything in my life no everybody you have a legging everyone بح واحدي نحكي كل من شدوا تكبيس شدوا نوصلوا تكبيس نحسب العشرة نوصلوش تكبيس المليون وخمسمائة ألف نظر الله عليهم ثلاثة أربعة خمسة ثمان هاي how are you son I'm great Cobra listen to me my love now we need to win okay yeah okay تعالي حبي تعالي يا عم بحبك لقيتكم زرقاء حلوكم جنبكم عزي يقبل العزي لا فيهم واحد عامل لي جو ويقول لكم راني راقده راني ما رقدتش من امبارح راني سيدي ذكر يا ستيتس وايز يا سوري او ماي جاد سان everyone tap this clip please tap oh no let's go over to them are you close with Jinze oh real friend 진짜 친구죠. 리얼 진짜 friend. 친구예요. 와. 그래서 그때 몽 만났는데 친하다고 하더라고요. 그래서 진짜 실제로 이러면서 막 그랬지. 아, 우와. It's really interesting. ترجم لكم قالها انت يا انسانه كيف نقدت له ليه احيانا اتحول بقره عملت مومو فهمت هذاك علاش هي قالت مومو فهمت تحب لان هي البقره ثانك يو سو ماتش خذوا راحتكم احكيوا بالكوري والله بنهزركم يعني كما نترجمكمش بالغلط قسما بالليل العظيم نخفص بكم بني تشدوا تكبيس لا يوقف تيم ار يو ريدي تو دانس فور مي I'm not gonna dance for you punishment did you dance for me you with me I don't go to the hell مرابو sorry اقسم ده شوية ايش عندك تعمل تحيتك لا شو اللي عامله انت يا هايان كواسمينه يلا حبيبي شدوا لا يوقف اللي نزل برضه طيفون اللي نزل برضه طيفون I don't mind you go wrong I think you needed to rest you too it's great let's go two more Oh my god, everyone. يلا حبيبي لو سمحتوا مع بعض اوكي مع بعض خليكم مع بعض. لا بوبي كريس سالي هايون كوماسنيدا. Everyone. والله يا شتوي. واللي استفه محمد. مع بعض حبيبي مع بجي جي فاطمة. مع بعض بني. ما في بيرسوناليتي حاسه في حاجه ورطتي امي خليتيني في راس المدفع في شيء متخاصمين يا فاطمه حق ربي يا فاطمه لا تحطيني في راس المدفع وتجبدي بيا وانا نهايه من الصبح ها لا تعصبيني ها صار شيء قلت لكم صار شيء احس انا حساسه احس لا تخافي حبيبتي راح اجيب لك حقك انا اليوم انا اذا ما اخليش اتفضل أمزح معاك يا حبيبتي ما يجيب الحق إلا ربي سبحانه. Let's go everyone. Oh my god. ربي. Me too. I need to breathe. Oh my gosh. Easy والله عظيم easy والله. جيبوا حق أختنا فاطمة ولا يهمك. Easy بيزي. نهبطوا شكون عنده قفاز؟ واو. بعدين شكون عنده قفاز؟ Everyone, tap this game, please. Tap it. خضرتي أمها وجيتيني. خضرتي أمها وجيتيني. حطتني في راس المدفع. Well, the year has so many items. Your family has so many items. علاش اللي يعمل مشاكل يجيني ليا أنا تحسوني صدر الحنونة. عشان جيوني.
مشني صدر الحنون. ليه يا فاطمة؟ مش عادي يا فاطمة، ولا يهمك، بجيب لك حقك حتى إذا كان خسرت بينفذ حكم، ولا يهمك. مشني صدر الحنون أنا، ما تحطوش كل شيء في راسي. ليه ما نجمش؟ I can't. واو. أنا كنايفة فاطمة، إيش عمل لك يا ماما؟ إيش عمل لك؟ The glove, the glove. Give the friends five. Shit, are you ready to dance for? I'm not gonna dance for you, Kariba. You dance. I'm not gonna dance for you. No, no, you dance. You know, you never dance for me. Me, I dance for Tayo. Just for Tayo, I dance. Yes, because every day he win. But if you want, I come. No problem. And I dance with you. But when you win, when you win. Of course, why not, Tony? 괜찮아요. 멋있어요. 네. Oh yeah. Oh my god. Really amazing. Prevents the opposite team from seeing this. Alicia, hi. This is so funny, everyone. If you're using fantasy, everyone. Ah, welcome. Last 10 seconds. أصل ربيع جولتي لا معروف. خذ راحتك، خذ محسوب. دعم لي بيرسوناليتي. واو واو، really amazing. Thank you so much. شكرا. شكرا لك. شكرا لك. For to game 3 win. No no no, this is finish. Okay, thank you, easy boy. Thank you, everyone. Bye bye. Cobra, bye bye. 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 네, 감사합니다, 손님. 나 나중에 또 봬요. 대지라스코 대 대지라스코 대지라스코. 원래 힘을 حبي 원래 힘. بجيب لك حقك يا غا. احكي لي، تحبش تحكي لي ولا حاجة؟ عادي، نحن كنا عائلة واحدة هنا حبيبتي. احنا كنا هنا عائلة واحدة، وانتم كلكم بناتي. راه اللي يمشيو عاجوا عند كوريين وكل شيء، يدوروا يدوروا يرجعوا لي لايقين. مش متربيات خاطر معاجيت من الاخر. يدور يدور يرجعوا لي اني امكم. نلوحكم جنيره، عمري ما نلوحكم. نجيب لك حقك بالقانون، بالقانون نجيب لك حقك. نار على بنيتي، نار على بنيتي، يا نار. ناري بعدت عليا مشيت. هي لمن وراني شعمل فيها طفل، لمن وراني عوينه. مامي يا ماما، ماما شبيك تحب؟ جبتك وزيدك مراكك وما بلدك، صدقت. فاطمة كيفاش تاو البنات؟ شنيا الجو تاو؟ وعزيز قلبي وما صار. نشوفوا عشوائي لحظة، شان لقاو عشوائي بعشوائي باهي. ايه شو ما حكيت لكم؟ مش اني يا البنات كنقول لكم، مش نحكي لكم حكاية. اني كنت من فترة كنت ندور في التيك توك، فما طفل يعمل في فيديوهات في التيك توك، هكا فيديوهات ليبسينغ، فاهمين نتاع الاغاني هذوك، يحط اغاني ويعمل عليهم لبس وكل. ما شاء الله عليه، ما شاء الله، يعني ملامحه وكل شيء يعني يجذب، مش معجب انا، هو يجذب. انجذبت، انجذبت. بعدين يقول لك المرأة فقط اللي تجذب، سيدي ذكر يجذب. المهم قلت يا ربي ما شاء الله، ما حليه طفل فمني، ضحكته ما شاء الله كل شيء. جيت نطب، يعني جيت نشوف، جيت نطب بكري قبل ما نحل لايف بخمسة دقائق. عرضني فيديو متاعه هو، نلقى روحي أنا عملت له فول، هو عمل لي فول. هاي تمنش بربي انتي تا، قسما بالله زوز عملي فول البعض. سبحان الله، عملت له تخاطر، عملت له تخاطر، اقسم بالله شاني شذيبه يا معاجه والله. يظل يحل لايفات خاطر بعث لي امبارح، اما اني ما عرفتش اسمه الا بكري عرفت اسمه. واليوم وين واليوم بالله، واليوم الزمن انت زيد قصتك انت فجعتني. ما تخليش نظر خفيفه قدام، احترمي نفسك. شكون هذا؟ والله العظيم شكون هذا؟ لحظة نشوفوا حالي الولي لايف، هو يطلع لايف ولا لا؟ وينه هو؟ شو اسمه هو؟ ايوا وش حالل؟
ما هوش حال البني صح. وقعدنا نحكي عليه قلبي قاعد يدق يعمل دفة دفة. ما هوش كوري يا بنتي، ما نعجبش راه في الكوريين، انا نعوج برا معهم الكوريين ما نعجبش فيهم انا. لا لا عربي اختي، عربي اصيل، يظل عراقي زاد شاكو ماك، والله ماكو شيء. نحس دايما العراق بلدي ثاني، ديما نقول لكم نكتبها في الجروب لحظه. نحس العراق بلدي الثاني باش نثبت، فهمت؟ يعني كتبت لكم ليلي مش بالسعودية، مش بالسعودية، مش بالسعودية من قلبي. اي كهوة نورز نو، اسمعني كنت خلت معاه ونعطيكم كلمة السر، كنت خلت معاه نقول لكم نايك، نايك نقول لكم نايك اوكي. هذاك راهو هو، افهموا راهو هو. تمشي واش تفضحوني دي قولوا له كوبرا ودا سيدي ذكر، تبدا تعوجوا بلا داري ليه. هذاك هو اصلا لازم نكون انسانه لازم نكون انسانه كيفاش يقولوا هما رزينا، الزينة من الخفة عوجنا بالخفة كهوعات شربحنا. ابن ديوانية الزمن عينيا محولة، انا ابن الديوانية ولا بلكش عينيا بالدعميش اني مش ابن الديوانية بتاعك يا مون والسمكة الزول. انت بنيش ما تحسنيش انسانة متأخرة في التعيجة ذا، يقعد يرايضة ابن الديوانية قتلك معاجة بوذا الوجه يعني كذر. يا عزوز لو كنا نحكي لك وش صاير معايا من فترة. تفضل يا أنسة كوبرا. عزوز شوفوا قولي لك من الاخر وعلى الاخر في الليل المخر، اني انسان نحس روحي جي مستح دوك. ثواني ثواني بك ثواني مش مهتم. تفضل. قلت لك انا في الفترة الاخيرة نحس اني تجاوزت حدودي كثير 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 كثير. مع العلم أنا يعني إلي شهرين طو ما طلعتش من الدار، قسما بمن أحل القسم عندي جاري ما طلعتش من الدار، قاعدة في الدار وبر، مشيت مرة برك مشيت عاجت ورجعت في الدار، فنحس اللي عندي يعني مش عارفة يوضة يا عزوز، مش عارفة يوضة. لغة أفهم عليك فيها؟ مش فاهمني أصلا، مش فاهمة نفسي يا عزوز، كيفاش مش نعمل اللي طو؟ عزوز نحن البنات، تعال تعال جاوبنا خلي مخوفة زيت على رأي. خفزتها على راسك انت ناخذ. ايوه هولا ملاك. احنا البنات يا عزوز عنا مشاعر، مره تروح ومره تيجي، مره نحس حالنا ان نحب خمسه، مره نحس حالنا ان نحب اثنين، مره واحد مره ما بنحبش. البنات هي بس انت؟ لا لا كل البنات. انا نعرف الحجيرات مش عن ناس كويسه. انا راه فهمتني عاد يا عزوزه، تفهم فيا ولا شو؟ خليني كمان نحكي لك، خليني نفضفض لك الصح. ايوه يلا فضل فضل نحكي لك بالتوسي باش ما تفهمنيش، بعدين تجيش تذلني وتقول لي لا حكي بالعربي. لا لا حب نحكي معك بالتوسي باش ما تفهمنيش، تحب نفضفض؟ لا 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 حكي لي افهم عليك، الناس عندي تفهم عليك كمان. المهم عزيز قلت لك اللي ياكل كوشوسك كلوش، نحس قلبي ما نعرفش مشني فاهمه، فما حاجه فما نويت لهنا في قلبي، فما نويت غير قابل للاستهلاك، وفي نفس الوقت تحسها قابل للاستهلاك، ولكن مش عارفه انا وين نطب وين نهج وين نمشي وين نشب. اشق الربعيه اسمعني ما نسمح لكش. تفضل كملي. المهم القى لي حل يا اخوي، انا جيتك لهنا فهمتني، خاطبه راغبه القى لي الحل. والله بدك الصراحة، والمشكلة سامحني نقص على كلامك بالعسل اللي هو كلاميني العسل، المشكلة اللي أني يعني معجبك بشخص عربي فهمت، هذا عراقي عراقي فهمت، فيا عزوز قلت هذا ما يعرفنيش أنا أصلا وين موجودة في الكرة الأرضية. تتخيل بكري قبل البث بخمس دقائق نلقى روحي عملت له فولو، هو عمل لي فولو باك. تبنش بربي انت تو، تبنش بربي. هذا بدك الصراحة يا كوبرا، ما فهمت عليك شيء. شو يا من الصباح وني نحكي تقول لي ما فهمت عليك شيء؟ جا عادي بس شوي يعني، يعني شوفي مثلا إلي عزوز أنا عندي مثلا مشاعر ملخبطة ما عم بقدر أفهم حالي شو لازم أساوي. في عندي مشاعر أنت عم تحكي، في عندك مشاعر تجاه واحد عراقي. أيوه.
بتحبيه وبحبك صح؟ ولا بس انت بتحبيه؟ هو مش داري عني اصلا. يا ريت والله، المشكله هو مش داري عني. وفي نفس الوقت عزوز بصراحه بصراحه نحس اللي نعمل فيها ده كله قله حياه ملخ. صح، قله خيال عم تعمليه. اسمعني احترم نفسك، ما بسمح لك تحس هيك. فمش عارفة هل إني نتربى ولا نكمل في الطريق الموهوم هذا. طب كوبرا أنت سؤال، يعني هلأ مثلا هسا دحين، طب والكوريين اللي بتطلعي معه ايش بيهم الكوريين؟ ما بتحبي هون؟ ليه والله ليه عزوز نحبه الكل. حس لازم انا كوبرا هي تطبق، لازم تتجوز اربع رجال مش رجال. يعني استني شوي، انه يعني بدي يزي يزي مشكله مش غادي يا عزوز. كوبرا كيف بدها؟ هذا حبيبي انت الي، وانت حبيبي وانا الك، كل اسبوع عند واحد وثلاث ايام الي تتعرف على شخص جديد. يعني تتجوز اربعه كل يوم بتضل مع واحد، وثلاث ايام البقايا كلهم تتعرف على شخص جديد فيهم. عزوز المشكلة مش غادي، المشكلة في زوجي المستقبلي. عن جد كيف بدي اطلع فيك جوزك المستقبلي انت؟ يا اخي واحد اطرش واعمى ومشلول كمان مشان ما يحسن. ليه ليه عليه؟ عادي عادي، اذا كان فما بكش نحبه يعني سبحان الله نستخير وقته، اذا كان حسيت براحة ناخذه عادي حتى كان مش مشكل. والله كوبا لازم هو حلم ثنيرة واني ناخو واحد وعشت معاه في البثوث. ياه ناخذو خطرة شو عم والاخر معمول بيش بدنا نكونوا واضحين علينا فضايح. بقرا كورة تجوز احد اللايفات، تتذكري وقت كنت تطلعي مع هذاك الشاب الكوري بتقولي له يا معاعش و I love you وما يفهم عليكي انت طالب الثلاثة؟ ليه ما بتزوجوش يحل بثوثي؟ قفل البثوث انا بس بس عكيته هو معنيش رجال تفتح البثوث احد، انا اللي بسيطرة. حاسه نفسي راح اسمي زوج المستقبلي توتاي. توتاي؟ اي انا خوفي يجي ابنك بيشبهك. شكون اني بنحب تايو بس زعب لي عاشقتي سيب من مرمي. انت في بتحب يعني اذا اجى واحد كوري تقدم لك تقبليه؟ كوري يتقدم لي لي انا؟ ارفع التكبيس. الكوري الوحيد اللي نقبل فيه هو جون كونغ، غيره ما نقبلش. جون كونغ مين؟ بي تي اس. تاج راسك. تاج راسك انت؟ ولك ما حدا تاج راسي انا. عقيله وحقيقه. تاج راسي غير امي وابوي والله، اذا بتكون مو بي تي اس، اذا بتكون كوريا والصين وكل الدنيا ما بحط حدا على راسي غير امي وابوي. شوي بي تي اس، مين هذا بي تي اس؟ ولك مين هذا؟ اسمعني انت قد الكلام قاعد تقول فيه؟ ولك قده ونص و700 نص كمان. هذا خليني احطه لراسي لامي وابوي هذا. عس على روحك، عس على روحك، شو بش يصير فيك؟ تخيلي تخيلي كوبرا تاي يجي يتقدم لك، يجي يعمل لك شو تقولي؟ ها النظرة هذه نفس النظرة، نفس النظرة اللي نظرت هيك أنت ونظرها لتايو زاد. يزي بلا يزي عزوز، راه مشاعر الخصم ما نحبش نبوح بها، راه راني إنسان أنا صارمة، عندي قوة شخصية. أنت كم طولك أنت؟ شبر. شبر أنا طول، هذا هو طولي أنا واقفة أصلاً. أنا واقفة، شوف فيا، ها واقفة. في العالين قاعدة نحلق جيبته بشو قالي حل مصيبتي ولا هو يعش فيها تاو نقصد. تخيلي تاي يجي يعمل لك كوبرا you married me، قولي له يس. اوه تعملي له يا حركات. انا نعمل حرام نعملهمش الحركة تذوكم رويني را عزوز وغزولي. صحيح انا انثى رقيقة وكل البنات يتمنيوا. انت مش رقيقة وانت مش انثى. كل بحكي مع الكومنت مش انت.
عرفت كيف؟ قسما بالله نجي وبك تزعل مني انت بعدين. مش انت ما بحكي معك. انت ما تقول تخيل بنتي تجي تقول لك حاشاك وحاشا قدرك ما كش كذا وكذا. لا صبر ما قلت لك انا ما قلت لك هيك لك. انا ما بتقدري ما بتقدري تقولي لي هيك بعدين انا. نعم. انا ما حدا بيقدر يقول لي هيك. وليش ما حدا يقدر يقول لك هيك؟ علي خاصة بنتي. لأن رجال. حاطيني امرأة ولا لا تنسي. ايوه احكي انه انت امرأة ايوه امرأة. طبعا غصبا عنك. لا تحكي. ما اللي معاه عجيبة. عيونك عدسات. نتحفظ بالإجابة. عسوس طب انتي كي تتزوج مش تبدأ مربط مع مرتك. انا عندي 3 اولاد وهلا الخامس على الطريق. ليه مربط شو مربط؟ يعني مربط يعني مربط مربط ايه مربط مربط ايه مش ما تخليش يعني تطلع ما تخليش تعاش تخرج تعمل كافيهات وكذا. طبعا بلا تطلع عادي شو المشكله هي تطلع لحال طلع ما انت مولى بيس انا وياها طبعا عادي هي لحالها قلت لك طبعا تطلع عادي شو المشكله بوصف فيها مش باش تكون حزاره شنو حزاره حزار يعني تغير عليها كثير كل الغيره المره ما عليها بس هي انا مرتي اللي بتجوزها بدها تكون 100 اسد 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 هي يعني اسد بحطها بيجي 100 مليون شاب جنبها وبعرف مين هي راني نتسكك راني موت راني راني ما عادش نجم شبه مرته بالاسد هو اه والله بالاسد والله غير بالاسد ما اشبهها ربي خليه لك ان شاء الله اسد الزمن هو فيتين هلو مي فرند والله اسد علي الطلاب حتى بيت من المليون رجل تطلع فيهم كلهم عليه باش تاخو شنو حفيدة شنو معناه كلايب أيوة. بيجي حفيد والله لبيس والله ان شاء الله لبيس لبوي نتمنى لك ان الشفاء العاجل يعني ان شاء الله يا رب ان شاء الله مستحيل تلقى بنت كذا لا انا الوحيده كذا في العالم والله وتجي وتتجوز البنت وكون انا اعطيها الثقه التامه واعطيها الامان هي تحس ان انا سند بظهرها حتكون مو بس اسد مربية اسود بقي عود فيها ليه من الناس والله فكرتني في صديقتي عقيده ذي اسد ذي مش عادي طبعا طبعا ان شاء الله يعني اي انسان هلا انت جيبي حدا من عندك من الكومنت والله جيبي عندك حدا من الكومنت ضلي مثلا كسر من مقاديفه يعني ضلي مثلا قولي له انت ما بتحسن وما بتعمل وانت هي بلاقي حاله صار انت منك وفي نزلت من شخصيته للشخص والله بصير هو بدون شخصيه فانا بضل هلا بقول لك كوبرا انت مثلا رجال انت ما شاء الله عنك وبعزز فيك بعزز فيكي بتصير زلمه الحمد لله يا ربي جيت انسى في الحياه خاطر مين؟ احب مونيكس الليلة في بنت اعطتني وجهه نظر اقول هي لك عادي قليلي قالت لي واحدة اسمها سوما هذه منعوطة بالصباع في الليفويت هلا مونيكس منعوطة بالصباع يعني ما شاء الله عليها يعني أخلاقها وتربيتها سابقينا في الحياة طيب قلت لك أسد معناها رجل شو يعني؟ قلت لك معناها رجل يعني أنت تقصد في رجل صح؟ إيه بس برجل عادي شو؟ ما هي الأنثى وقت تثبت حالها وتقعد قدام الناس وتحل مشاكل إذا ما كانت رجل شو استفدنا؟ ليه هذا بدي خضرت هذا دخل في الطبع هذا لا قسما بالله هل هي تكون رجل مع الكل بس معي أنثى بيكفي ليه وثق من روحه وثق من روحه طبعا رعب عبدو اسمع فنبوغ الحاش اللي أحكي لي فيها إن شاء الله لبيس والله إن شاء الله لبيس أنا نتمنى أن أخو رجال تعرف كيف تعرف فرس أحلامك فاش نحبه ثواني والله العظيم ايه والله ليه مهتم نهار كل عطيته ودني نسمع فيه وفت خضريته ونهار كله يخضرت لي دخل لي بحكيات معاعجة وين نجي نحكي معاه كل سويني معاعج متعوض لي ثانية الزمن خلاص سامع
تحب تسمع فارس احلم فش نحبه؟ تكبيس تكبيس تكبيس. كوبرا فارس احلم نحبه يضحكني، نحب نضحك والله طبعا، ونحبه متفهم ماضية زي ماضية زي تو انا معاك انت تو انت تو من ماضية في المستقبل تعال نحبه يتفهم ماضية. ورد اذكرني يا عزوز الراجل المستقبلي لما يجي يشوف الفيديوهات شو ساوي؟ اشكرني اشكرني خط باش ينزلوه من الفيديوهات اشكرني الزوج المستقبلي. كيف اشكرك؟ انت من الماضي انا الحين خلاص عندي زواج وعندي رجل كل شيء انت تو من الماضي احكي عليا بالحلو احكي عليا. ورد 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 بعد الدبل بحكي ورد نزل ورد افتحوا الدبل افتحوا الدبل افتحوا الدبل افتحوا ورد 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 وراس رويجلي الغالي يا قرة عيني يا بباصة عيني انت وراسك ريتها اني بلارة خذيت وربحت بلارة بلارة من الاخر وراس رويجلي الغالي قولوا تعيش يعني ما حن من زز ريح ملزوز يضيع في الوقت في لايف ويت نهار كل في الدهر رسالة من عزوج الى زوج كوبرا المستقبلي يلا قل اقتلها كل قتلة بالليل ضل طيرها اكسر له ايده وقت عاد نكمل نقتله حتى يقتله كيك الدنيا مسيبه يضرب نضرب راه والله نضرب ليش نا علاش يضرب فيا سمعش اربع سكور اربع اربع سكور نوصش روحي انا انا برج سرطان انا حنينة نشوفه عصب ونقول له عصب يا جماعه تخيل كوبرا بكره بس تتجوزي ايوه مثلا شو جوزك يضرب الكفين مع بعض وقتله بالعصاية وبالإشاط طع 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 علش عمل ليه من وصل شو هي عزوز أنا نقدر نتصرف في هالمواضيع هذي يعني مثلا شو بتساوي ما بيساويها قلت لك بعرف اتصرف وش الموضوع ذاك معي إلى زوجها المستقبلي اقتلها قتلا شديدا وانزل عليها غضب النيران ربي يمد عليه كسرته والله العظيم وانا رب الفوق عشنية ورسمي بتنحطه في قلبه عجل قانون بتونس عجل قانون بتونس إذا واحد ضرب امرأة بفوت سجن شنو إذا واحد ضرب امرأة بفوت سجن يا جماعة تقول أربع سكور احنا في تونس إذا كان واحد تغنش بالمرأة في الشارع وراحت تشتكي بيها يدفع لها فلوس غرامة مالية شفيك انت كل شبيك تعوش في شليل في كاكيك شنو مش عاجبك؟ شي مرة مشيتي بالشارع هيك وجا حدا قال لك يا حلوة وكذا؟ ولا مرة مبين أكيد ولا مرة يعني شي أكيد على شو بدي أقول لك؟ ما يضحك ما يضحك يا معاك حتى هذا محرومة منه عن جد هلا عن جد إذا واحد ضرب مرته بفوت السجن؟ طبعا بفوت السجن يعني المفروض تعرفوا المعلومة ذي مش جديدة. علي انتم ما عندكم ما يفوتش السجن؟ لا احنا عندنا بلاكس. عادي معني شدي خبطها كيك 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 لا احنا بضل عم نتضرب للصبح عادي ما عندنا مشكلة. تحكي بالحق انت؟ والله عادي. والله لبيس عادي الرسول بص على المرأة زي انت تقول عادي راسك مربع. شو؟ على عقيلة نحكي شوف هلا هي موضوع ضرب الانثى يعني كان زمان موجود تمام بس حاليا كثير خف الموضوع يعني ما عاد الذكي خلص يعني بس هذا المتخلف اللي عاد يضرب مرته واللي يضرب بنت اولاده يعني من الموضوع حبيبتي ما مش المرأة فوق القانون نحن رانا في تونس القانون فوق الجميع فهمت ولكن عنا ليه نساء العرب ليه تعالوا حبيبي تعالوا تونس جيوا تونس عن جد صار صرنا هلا بالوضع هذا النسوان تضرب الرجال عقلة ما خذيتش قفوة انت قاعدة والله صارت النسوان تضرب الرجال يعني انا بعرف ناس وشباب بياكلوا قتلة من مرتهم عادي بارك الله على الرجال وعادي مثل قاعد معاه هو ولك والله الله لبيك والله عزوز خليني نطلع نعمل طلفك ونرجع يلا روحي باي يلا باي
راه فما ضرب راه يا فما ضرب وكل شيء، اما انت والمرات اذا كانت تحب تمشي تشكي تاخو حقها، ما تحبش تمشي تقول راجلي يا بوليدي وسيدي ذكري طلع عابس. اما من المفروض من الاول كان شات المركز تعمل شو اسمه، هو شو اسمه ذيك اللي يكتبه هو الراجل نسيت معني، كان شد خبطها مره ثانيه يمشي حن الاخر الله عشوائي الزمن يقسم بالله عشوائي الزمن اللي عندي انا، ما يحطوليش عشوائيات حلوه هكا حشو كيوتات، جيبوا اي التزام عليك نور التزام والله ولات عندي من نسوه البنات الله غالب الله غالب. الكبر الكبر راهو خايب راه الكبر خايب، كبرت كبرت يلا غالب كبرنا اش باش نعملوا ترى ولا قلت لبنيه بنيت اخي وليام وينه بالحق راني والله وقال اه وين كرهوني نفحه وطارت ما عجي لا حول الله. ليش حبيبتي بتتزوج وليام وليام مدس يجعل ما يندس حدا غيره باش تتزوج تعرس مبروك مبروك ما شاء الله البنات كلها تزوجت ما شاء الله كلهم تزوجوا ها طفله قد قها قد وركي الطفله والله قد ورك كم عمرك يا مريم بجرب يقول لهم كم عمرك قول لهم كم عمرك انا نعرف عم انت قول لهم قديش عمرك بناتي كلهم عرسوا ان شاء الله لاباس يا والله ما حد يحشم على روحه اقسم بالله 23 قد وركي هكا البنزات صغيره تفضل هيا باش تعرس بالليل البنات الموجودين في اللايف اذا كان جيبوا طفله ان شاء الله وتعرسوا سميوها ايا لو سمحتوا يعني اوكي وانا لو جبت اطفال نقول شو نسمي اطفال تحبوش تعرفوا ما اقول دزوا ام عبود الوجه ما عجي مبروك فرحانه بروحك بتيه فرحانه بشبابك بتيه مبروك تبيك للطفله اني راني في بلاصتك وجهي ما عادش نوريه في اللايفوهات يا غاليه ما عادش نوريه وجهي عقيل شكون نوع عقيل سمي بنتي عقيله ليش حبيبتي ليش سمي فيها عقيله اذا كان جبت بنت سمي ايمان البنت الثانيه نسميها سمي ليش تو ريحتي سمي في صغار وعقب عمر يا بنتي شبيك يا بنتي فيق على وضعك فيق فيق راك صاحبة محتوى تسمي في صغار قدام الناس والله لا تحشمها اقسم بالله لا تحشمها والله معقدة نسينا مريضة والله لا لا اختي الغالية بصراحة والله زدتي فيها زدتي فيها كان جيب طفل نسميه عقيل على اسم عقيلة ها اش قاولك والله مزيان اسم عقيل والله محليه تستو لو سمحتي احترمي نفسك الا ولدي المستقبلي ما نسمح لكش يا معاعجه يا سيرين وبنتي الثانيه شو سماه سماه وليام شوف انا مش سماه وليام مش نسماها شي مقتبس من وليام اشواق نسميه اشواق معناها شنو هذا شكون اشواق نحكي في موضوع مهم راه وليامة ليلى مش وليام ليلى مش جمانة يعجبني اسم ايمان خاطر امي اسمها امال فهمتوا امال ايمان ايا شفتوا محلل اسمها ايوه يعني وين بليغ اسكت
لو كان ويليام موجود في البث كي كان فاهم كلامي وش رح سمي بنتي الثانية. أم هو إنسان معاج مش مهتم. I am sorry, I didn't understand. معاش تقسم بالله كان شدك والله العظيم كان شدك. يا تقدودة محلا زينك يا خيتي يا خيتي. خليني نشوف بالله لحظة خليني نركز كاش خنسكر إنه عند ربي يكبي فيه النوم را. هاي عاد شكون هذا اللي حاط التستس بحذا اسمه؟ شو هذا؟ حقوق النشر سامحني. ان شاء الله لاباس. طح السلام عليكم. عليكم السلام، شو اخبارك؟ اخبارك والله الحمد لله. اخبارك انت؟ نشكر الله الحمد لله. تلعبين جولة؟ اي نلعبوا جولة ما نلعبوش. يلا طيب، من كم احكام؟ احكام؟ ايه؟ من 1000. 1000 انت ما شاء الله عندك 700، خليهم 2000. اوكي خليها على اسد احسن. والله اسد حنا صار لنا 3 سنوات في الكبث ما شفنا الاسد. نار عليك من غرتك يا تركي، طبعا مش حتشوفوا الاسد. بالله تهيط علي، ترى انا اذا هيطت مشكله ما مصالح. والله مو من صالحي. قوي الشخصية ما شاء الله تركي. لا أنا ما قوي شخصية مع مرة، قوي شخصية مع رجال. مين المرة؟ يا رجال يا أخي. مين المرة؟ أنت وش رجال؟ إي صح مرة. الله أكبر. مخطوفة تركي. نار عليك تركي. ما قلت لك انا لو تسبيني ما رد على مره، لاني انا رجال. يا ولدي تكون المره يا ولدي استهدى بالله، دي عنا عيب في تونس. اذا كنت اذا كانت اخلاقك زيرو انا اخلاقي فوق. انت اخلاقك ليه ما شاء الله باين اخلاقك ما شاء الله في العليل. انا ما سبيت، انا ما غلط، انا جيت باحترامي وانت رديت علي باسلوب. خليني هبش نوريك الاسلوب لحظه. ولا تبي محتوى عشان يصعد لك سبلور او الدعم او انطم نظامكم انتو كذا. انطم ولا اسمع لك صوت. خش علي دخل في عزي عزي. اخلاق زيرو قال ما عنديش اخلاق. امي والله بنيت شفته في العشوائي قسما بالله، عجبتني غورته وجبته والله. في بالي منفذ حكم تاع بنت والله. اسفة اسفة والله. هيا تركي خليك لي قلبك هيك. ربي يستر شباب والله الشباب راح. اكسبلور مين هيدا؟ شوف حبيبتي ما يعرفش ان احنا بتاع الاكسبلور. شوف اذا كان نلبس في كاسكيت ونعوجها هكا يعني بدا يدور بيه الدجاج الاحمر والكحل والقزوردي ما عادش عندي يم رحميني راه. اوكي هذاك هو. استغفر الله.